ኤርትራን ነበርቲ ጀርመን ሃገራዊ መኸተን ንምድንፋዕ ኣበርክቶም ከም ዘዕዝዙ ሚኒስተር ጉዳያት ወፃኢ ኤርትራ አቶ ዑስማን ሳልሕ ብ5 ጥቅምቲ ኣብ ከተማ ጊሰን ኣብ ዝገበረሎም ሰፊሕ ህዝባዊ ሰሚናር አረጋጊጾም። ሚኒስተር ዑስማን ብዛዕባ ዝካየዱ ዘለዉ ዲፕሎማሲያዊ ንጥፈታትን ተራ ዜጋታትን ኣመልኪቱ ኣብ ዝሃቦ ሰፊሕ መግለጺ እቲ ጻዕሪ ብቐንዱ ኣብ ዞባናን ኣህጉርናን ሰላምን ምርጋእን ንምስፋን ከምኡ'ውን ማሕበረሰብ ዓለም ኣብ ምንጋስ ግዝኣት ሕግን ምኽባር ልኡላውነት ሃገራትን ብሓፈሻ ወራ ልኡላዊ መሬት ኤርትራ ድማ ብፍላይ ግቡእ ሓላፍነቱን ግዴትኡን ንኽስከም ምዃኑ ኣነጺሮም። أسعبو مينستر عثمان منغستي ኤርትራ ሳላሰር ዘሎ መደባት ልምዓት ማሕበራዊ ፍትሒ ዝነገሰ ሃገር ንምህናጽ ከም ዝኾነን ዘተባብዕ ገስጋስ የመዝግብ ከም ዘሎን ብምምልካት ኣብ ውሽጥን ወጻእን ዝርከብ ህዝቢ ኤርትራ ኣብ ምዕዋት ናይ ዝንጥፈታት ዝጻወቶ ዘሎ ተራ ሙጊሱ أمباسادر هاجر إيرترا أب جرمن أتو بيتروس تسقاي بجديو حزب إيرترا أبناء مختم مدرخ كم زركب بمتقاس أبوات أيزن وبرزيكاتات جون التناي مختم فتاتهم دوكم بزعبه اللو كنتات هاجرهم نخفلتو كم أون ببهلن لمدن حبرة سبام نمخص قاسم تعرضاتهم كحيلو أزخاخيرهم أبو أمبرا سنة شماغلنايت مدب أتوك حسيت ولد بوغنو نتفتات مخته حزبن استرأيت امرتن توفاينتن زحبن مهانو بمغلات مرأيات نقعتن نقحتن كمون مبصعن هنصت هاجر كم زخونه اسميرلهم እቲ አጋጣሚ በባህላዊ መሰናዶ ደሚኦ መንባሩ ካብት ቦታ ዝበጽሐና ሓበሬታ አረዲዩ السلاسل زلو مدبات المعات بعد معنات نغسالت ترى هزبي خحيل لما حدارن وزبا فعبت عطو أحمد محمد نور مسنبرت ختم فعبت عبز قورو ركبا زخاقيرو مبوانون ككم قدام نتاتهم بذكاية زلو مدبات المعات مسرتها محبرا وقلولوتاتي وادت كم زلو زدما بهوات زبي لو تيمزقب كم زلو استغسا عطو أحمد عم مسرح زلو نامت عن استقبرن مدبات المعوات هزبي تساتفو كعزز تلابيو عمنو زبا فعبت كان محنقو معبال قينوم تصنحو صقم ستماي حصرت اغلغلوت مغعازيان تحت قرصون كمون مراخبيتاتن واحدي ديغاتاتن مخانم بمتقاس دما درو ترغيا فعبت غبغب يسرحكم زلو استرف مدبات دما مصنعت تغيرلهم تغباري صبي مهلو مبريهم وحسنت مقبن من رقات بقداماي سرع مدن فاح حرشا وطوت مخانو ازدما بمعق اماين حمدن كم زرقاقات بملكات حرستوت قراوتن بقبؤن ابوانن كجرفون كزاليون بمزخر لعل عقمم نزخون رباطات ملاي دما ادلاي دقف كم زقبر اللوم الرقاقيز اللوم أم معدارات كبابيين وزباف عبت عبيت التمرتي النزن مدب تمرتنا عبيت بسفحي تكبرن كم زلوز قلس عادو أحمد حزب دقو بزقباء كم هرن ككتاتلن سويعوم تساتفت بوغنوم اب كتما فعبت زلو حصر سيستماي قلعتا قوابو رئيس وطن كتما فعبت كمعبل بزي حقاوا قبابن وطنن سسرحي ابايتي مقوصاصري خغبرلو كمون ابرباتات موغعن لابكان وحجن مئلاي بزكايدون تفتات ناي ماشين حجز كغبرلهم حاتيتهم نبرتن توالادون عصرت عدتات نوزبا من دفرا جنزبو من قلبتهم بموهاد لمنقصاص تشكركرتي اصقام خوينو نزصنحه 7 كيلومتر صرغا من دفرا كراجرا ارغيت مخرم بوفرا يصغون لو اتين عصرت عدتات زغلغل مسمر كرامات بزفطرو وحج كم تبالاشو زحبرو اتو تسفاز غاس ملاشن اتو حري صباحتون بسنكم ببلشاو تصرغا الاتاون طفتاتهم بالوتا كتصلو كم تصنحه بمحبر نمصغانو عامتاتهم وهايدوم ينطفوهم زلو غليصوم أو هادنا يتوفر أتو أبراهام براخي أبزهابو حبريتا نفس وقت من محدار كبابي جنزب بموتا مسابقة تماما دفران أسمران زنبرو تولادوتن عدتات بمتحببار كتسقنو تبقسو كم زوصدو عرديو أتو أبراهام تولد بوغنو اتي مسمر نبزحات عدتات أغلقلوت زهبا برس مخانو بفلاين أرقاويانن نفس صوراتن عب فتح كم زقبر تقيسو أم تسقانو من محدار نوزوبان زقبر لهم مدقاف بممسكان أبت مسمر زقلقلا أوتوبسات كم دبالهم تلابيو حلافة الطباوي لمعاتن وزبا من دفرات ومأكلة تسفى ميكائيل دما أبتنو زبا حزبي استفلالي عادتات تمساسال سقومتي بموساد ريحاتاتن صرغياتاتن كم زتسقنن كم سرحن بمملكات حزبي بحافشا دق انسيو دما بفلاي أبت سرح نزرعي اوزلوات تكهاتن توفاينتن مكيسو أبنو زوبا حقاز نطفو سرحتنيتات تهدسو عدن أما حدر تخبابن من نوابروسن كلان زيقاتات محياشن تعنوم نمحاسن أبرتعوم كسرحو أما حداري تنقو زوبا ويزرو أمنا حاج عزاقا غيرام
مسامة حدر تخبابن سرعتنيات تحدث عدي نابز قبرة ركب ويزرو أمنا سرعتنيات تحدث عدي مسامة حدر تخبابي إنها تلازبو أب كبابي يوم زركبون ناي أمرون كالئ تعنا وصقاماتن زلوهم زيقاتات على اليوم أب حبرة سب كم تنبرون أقولغلوتات تمرتن تعنا نخرخبو كتحبابورون تلابيام حلافيت جنفر من يسرعين سواء دحنتن نامنو زبا حجاز ويدرو جنة هابته بوغنا أبزع عمد زين نسدرابيت سوات دبس مخفل نتسقمات تمهارو تنابيت قدنان زختماتن حجازمت أيسن مهابز التقال الإمام كم تسالة متكاس نتفتاتهم بزي دقف سرعتنيات التهدسو عدنا ما حدر تخبابن كعوات سلازي كل متحبارهم كعزوز أو عام حلافي محبرة وأقولوت آتو محمد إبراهيم دما سرعتنيات تهدسو عدنا ما حدر تخبابن توحيدهم كسرحن أب كبابي زركبو سقماتن زختماتن بدقيق على اليوم قبو سنداتهم كغربهم كم زقبا قليزوم تساتفتو بوغنوم زوهابو ماستمروتات قوزقازاتن سلطناتاتن نام نتفتاتهم عبد قف كم زخونهم تقيسهم أب مزاب زبالت اقصرحو مقانو مرقاقيزهم أب نوزو حقاز أب كلتشين أربعتن تفتاتهم زجمرو لعلي 8 سرعتنيات تهدسو عدي كم زلو يفلات ማእከል ጥዕና ሓውሲ ከተማ ጎልጅ ኣፍልጦ ሕብረተሰብ ንምዕባይ ብተካይዶ ጎስጓሳትን ካልእን ጥፈታትን ኣብ ምክልኻል ሕማማት ብሓፈሻ ኣብ ምቁፅፃር ሕማም ዓሶ ድማ ብፍላይ ልዑል ኣስተዋፅኦ ትገብር ከም ዘላ ኣብታ ማእከል ጥዕና ሓላፊ ምክልኻል ሕማም ዓሶ ኣቶ ኣረፋይነ ምናን ሓቢሮም ኣቶ ኣረፋይነ ኣብ ሓበሬቱ ሕማማት ኣብታ ትካል ጥዕና እናተመላለሱ ብዝረኸቦ ሕክምናዊ ኣገልግሎት ጥራይ ሕማም ዓሶ ኣብ ትሕቲ ቁፅፅር ክውዕል ከም ዘይክእል ብምግንዛብ ኣብ ርእሲ ዝውሃብ ጎስጓሳት ሱሳ ዓዳውያን ሓካይም ሰልጢኖም ሕማም ዓሶ ኣብ ምቁፅፃር ልዑል ኣስተዋፅኦ ይገብሩ ከም ዘለዉ ብምምልካት ብመንገዲ መራሕቲ ሃይማኖትን ዓበይቲ ዓድን ዝውሃቡ ኣስተምህሮታትን ጎስጓሳትን እውን እወታዊ ውፅኢት ይርከቦም ከም ዘሎ ኣረዲዮም ኣብ ርእሲ እዚ ሰሙያ ጥዕና ናብ ዝተፈላለዩ ዓድታት እናተንቀሳቐሱ ክታበት ምንፃግ ፀረ ጣንጡ መድሃኒት ምስባንን ምዝርጋሕን ናምስያን ካልእ ጥዕናውን ጥፈታትን ከም ዘሰላሰሉ ዝጠቐሰ ኣቶ ኣረፋይነ ብዝሰላሰል ዘሎ ዕማም ተርእዮ ሓደገኛታት ዝበሃሉ ሕማማት ብሓፈሻ ሕማም ዓሶ ድማ ብፍላይ ከም ዘንቆልቆለ ብምጥቃስ ንዝበረኸ ውፅኢት ህዝቢ ኣብ ምክልኻል ሕማም ዓሶ ክኽተሎም ዝፀንሐ ኣገባባት ክቕፅሎ ኣተሓሳሲቦም ኤርትራውያን ተቀዳደምቲ ብሽክሌታ ዳንኤል ተክለ ሃይማኖትን መርሃዊ ቅዱስን ምስ ክለብ ኤምቲኤን ተጸምቢሮም ሙሉ ትሕዝቱ ተስፋልት መብራህቱ ብመልክዕ ጸብጻብ ቀርበልና እዩ ኤርትራዊ ፕሮፌሽናል ተቀዳዳማይ ዳንኤል ተክለ ሃይማኖትን ናብ መሰልጥን ማእከል ዓለም ለኸው ማሕበር ቅድም ብሽከታ ክስልጥን ዝጸንሐ መርሃዊ ቅዱስን ምስ ደቡብ አፍሪካዊት ክለብ ኤምቲኤን ከም ዝተጸምበሩ መርበብ ሓበሬታ ዳሃይ.ኦርግ ንሱፐር ስፖርት ብምጥቃስ ኣብ ዘርግሖ ሓበሬታ ኣፍሊጦም ዳንኤል ተክለ ሃይማኖትን መርሃዊ ቅዱስን ንወቅታት ቅድም ብሽከታ 2014-15 ዓመተ ምህረት እዮም ምስ ፕሮ ኮንቲነንታል ክለብ ኤምቲኤን ክወዳደሩ ተሰማሚዖም ዘለዉ ዳንኤል ተክለ ሃይማኖት ኣቀዲሙ ንክልተ ዓመታት ምስ ኣውስትራልያዊት ፕሮፌሽናል ጋንታ ኦሪካ ግሪንኤች ክወዳደር ከም ጽንሕ ዝፍለጥ ኮይኑ መርሃዊ ቅዱስ ድማ ንልዕሊ 7 ዋርሕ ኣብ መሰልጥን ማእከል ዓለም ለኸው ማሕበር ቅድም ብሽከታ ስዊዘርላንድ ኢግሊ ልምምዳቱ ከካይድ ጸኒሖም ወዲ 19 ዓመት መርሃዊ ቅዱስ ሎማ ዓመት 4 ዓበይቲ ዓወታት ማለት ኣብ ፈረንሳ ኢጣልያን ኤርትራን ዓበይቲ ዓወታት ከመዝግብ ጸንሐ መንእሰይ ተቀዳዳማይ እዩ ብዘይካዚ መርሃዊ ኣብ ቮልታ ሳይክሊስታ ሊዮን ብድምር ናይ ግዜ ውድድር ካልኣይ ተርታ ከም ዝሓዘቡን ኣይርስዕን ኣብ ዝተፈላለዩ ዓበይቲ ናይ ኤውሮጳ ውድድራት እኹል ተመክሮ ቀሲሙ ዘሎ ዳንኤል ብወገኑ ዝሓለፈ ዓመት ኣብ ቮልታ ስጳኛ ብምስታፍ ኣብቶም ብግራንድ ቱር ዝፍለጡ ዓበይቲ ውድድራት ቅድም ብሽከታ ዓለም ዝተወዳደረ ናይ መጀመርያ ኣፍሪቃዊ ከም ዝኾነ ዝዝከር እዮም ዳንኤል ተክለ ሃይማኖት ብዛዕባ ሓዳሽ ጋንቱ ተሓቲቱ ዝሃቦ መግለጺ ነዛ ጋንታ ኣፍሪቃዊት ብምዃና መሪጸያ ምዛ ጋንታ ምፍራመይ ሕጉሴ ኣብ ነፍሰይን ብቕዓተይን ኣሚነ ድማ ምዛ ጋንታ ኮይነን ዓመታን ዝካየድ ውድድራት ዝሓስብ ዘለኹ ክብል ገሊጾም መርሃዊ ቅዱስ ብፍላይ ዓቐባ ብምሕኳር ዘለዎ ብቕዓት ከም ዘድንቆ ዝገለጸ ዳንኤል ቅድም ብሽከታ ኣፍሪካ ናብ ዝለዓለ ደረጃ ይበጽሕ ከም ዘሎ ደቡብ አፍሪካዊ ዳረን ኢምፔይ ወኒንዎ ብዘሎ ብቕዓት ክንርዳእ ንኽእል ኢና ኢሎም ደቡብ አፍሪካዊ ዳረን ኢምፔይ ምስታ ዳንኤል ኣቀዲሙ ዝወዳደረላ ዝነበረ ክለብ ኦሪካ ግሪንኤች ኮይኑ ኣብ ናይ ሎማ ዓመት ቱር ዲ ፍራንስ ብጫ ማልያ ክለብስ ከም ዝኽኣለ ዝፍለጥ እዮም ዳንኤል ከም መራሕታ ጋንታ ኮይኑ ከም ዝወዳደር ዝሓበረ ኣካያዲ ስራሕ ክለብ ኤምቲኤን ዶግላስ ራይደር ንመርሃዊ ቅዱስ ንመጻእ ከንጸባርቆ ብዝኽእል ብቕዓት ከም ዝጠመትዎ ገሊጾም
ደቡብ ኣፍሪቃዊ ክለብ ኤምቲኤን ቅድሚ ሒደ ሳምንታት ንሌኑስ ጋርድማን ከም ዘፈረመ ዝፍለጥ እዩ ኣብዚ እዋን እዚ እታ ጋንታ 17 ኣፍሪቃውያን 7 ድማ ኤውሮጳውያን ተቃዋደምቲ ሓቂፋላ ንዳንኤልን መርሃውን ደሚርካ ኣብ ክለብ ኤምቲኤን 5 ኤርትራውያን ተቃዋደምቲ ተሓቂፎም ኣለዉ ማለት እዩ ዝኸበርኩም ተኸታተልቲ ኣህጉራዊ ዜናታት ሒዝና ድሕሪ ዝሓፃር መሰጋገሪት ክንመለሰኩም ኢና ምሳና ፅንሑ